کم حیثیت تھے صحابہ کرام دیش کال خلافت کو خلق تے چلو مولا وہی پدی کارونو سب دا مولا دا دی سر سکار دے پدی بری صغیر کی پہ 1737 کی مولا تیر سوے دنیا پہ شاہ ولی اللہ پی جنی احمد اخبل نم دے ولی احمد شاہ ولی اللہ بانے خلق او پی جن دو پہ 1737 کی دا اسلامی ریاست اصول وزا کری تو حجت اللہ اچتک اگورا البدور البازغا اگورا دا اقتصاد او دا معیشت چلے خود لے دے چھے کاروبار بسنگ ہے اقتصادی جون بدے سنگئی معیشت بدے سنگئی سوک دا کمیونسٹو پسی روان دی سوک سوشلسٹو پسی روان دی سوک پیتیسٹو پسی روان دی دا ہریانو پسی دا مسلمان ملک حکمران وئی ما دا پارا سوشلسٹ دا ماڈل دے سوک کمیونسٹ یادے سوک دا اللہ دا وجود دا منکر یادے شاہ سیوی نا دا ٹول پا غلط دی که جاگیردارانا نظام دیم غلط تے که سرمایہ دارانا نظام ہم غلط تے که اشتراکیت ہم غلط تے صحیح نظام اقتصادی نظام کم اللہ چے قرآن کی خود لے دے لدی آیات پا زمن کی نحنو قسمنا بینہم معیشتہم نحنو قسمنا بینہم تو چت کا مفسرین اگو را چے دلتا تفسیر دا معیشت کم اصول بیانائی عرض میں دا کوئی عزتمند و مسلمانانو دا نظام دا دے قرآن اللہ دا دے دا پارا رہو لے گا کہ زمانگ دا جمیع جون دا ہر میدان دا ہر ڈگر دا ہر سٹیج رہنمائی با دا قرآن کئی ام دا قرآن با زمانگ رہبرا و رہنمائی او دے قرآن بارا کی ہوئی ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منہو دا دے اسلام نا علاوہ کدا چا عقیدی کدا چا اعمالی کدا چا معاشرتی کدا چا معاملاتی کدا چا نظریہ و سیاست او دا چا اخلاقی فلن یقبل منہو اللہ وی ہرگز بیتے نقبلوم وہو فی الاخرت من الخاسرین زکی دا دے شریعت تیوی یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافا چی تس جماعت کی وپا اسلام کی نئی تچی کلا اوٹا چی تب مسلمانی تب فاسق لاؤٹ نور کے تب شرابی لاؤٹ کے اوٹ تب ظالم لاؤٹ کے تب گوری زدہ گواہی کوم قیامت پورس کا دا نظام ما تا اللہ مخی تکی چھ ظالم استا پا مخ کے دا فاسق خسڑے ہو دا عالم دے پریخے ہو زب پا دی سپینہ گیرہ باندے پا دی اخبال علم اللہ لسا جواب ورکو نکہ وی جمیع میادینو کی برا نعوذ اسلام تا پا دی جمیع جون کی برا نعوذ عرض میں دا کوئی عزتمند و مسلمانانو دقا مدرسا دا قرآن دا حفاظت دا قلا او دا دی معشومانو او دا دی امت دا اصلاح دا پارا پیغمبر علیہ السلام صوفہ کی بنیاد کی خود دار ارقم دے غار حرا دا بیدا تسلسل دے دا سے دار لومی دیو بندے او بیدا نظام چلی گی ان پا دقا ترتیب بندے دغ مدارس سرم کا تعلق ہو پا جمیع شعب دا دین کی او زمان جون با خاد و آبادی او کنوہ نوچے کم جون کی دا دے قرآن دا قانون مطابق نو آل تاو منگ پا نقصان یو اللہ دے ماتا او تاوست دا سیمل توفیق را نصیب او گرزی و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین